السلام علیکم کلیں چاروکاں، من ساحل ساچ گوں کیمرہ مین اور فہیم ڈائریکٹر گوں ہواری ءَ شمارا وش آتک کناں۔ و مرچی مئے مہمان انت ثناء اللہ بزنجو، و مئے ثناء اللہ بزنجو گوں دستبندی کناں کہ آ وتی پجار ءَ بکنت۔ جی وشنام بات ئے، منی نام ایں ثناء اللہ ثناء بزنجو، من ساکران حسن پیر ءِ جاہ منندے آں۔ منی پت ءِ نام واجہ عظیم خان بزنجو صاحب ایں۔ ثناء اللہ بلوچ، تئی باز باز منتوار ایں کہ تو وتی پجار کو، مئے گوشداروکاں ترا گوش داراں۔ اچھا، تو ما گوشداروکاں اے بگوش کہ یعنی ترا شعر و شاعری ءِ شوق چون بوتا اور شعر و شاعری ءِ شوق ءِ تہ تئی استاد کئے؟ جی ہو، سلامت بات ئے واجہ۔ منا شاعری ءِ شوق چہ در کسانی ءَ، آ وہدا ما پرائمری اسکول ءَ وانگ ءَ بوتگوں۔ ہما وہدا منا بلوچی لبزاں گوں عشق بوتا، دوستی بوتا۔ ما واجہ منیر مومن صاحب ونتا، واجہ امیر عمر صاحب، مبارک قاضی، ایشاں چہ ما متاثر بوتگوں سک باز۔ استاد نور خان بزنجو ما ونتا، گوش داشتا۔ ایشاں چہ متاثر ما بوتگاں، اے وہدا ما پسنی ءَ پرائمری ءَ وانگ ءَ بوتگ۔ پدا اود انچیں جاور نگیگیں حالت بوتگاں کہ ما ونت نہ کو، پدا ما ادا ساکران آتگاں۔ ادا دنیا ءَ را سما ایں، شمارا سما ایں، چاروکاں سما ایں کہ ادا بلوچی چشیں شاعر، چشیں ہستی، سنگر اے علاقہ ءِ توکا نہ بوتا۔ گڑا منی سرا باز مشکل آتگاں، ما گنی بیوس صاحب ءِ کرا شتگوں چیزے دربرگا۔ پدا آئی چہ رند منا شریں سنگتے واجہ دلیپ رحیم صاحب ملتا۔ دچار کپتگاں گوں واجہ دلیپ رحیم صاحب ءَ، من چیزے شاعری من در برتا، گڑا واجہ دلیپ رحیم ءِ منت ءَ جی۔ منی استاد بیسیکلی دلیپ رحیم صاحب۔ اچھا ثناء اللہ بلوچ، تو بارے مارا بگوش کہ تو وتی بلوچی شعر و شاعری ءِ کتاب شنگ و تالان کتگ یا نہ؟ منی واہگ انت کہ من کتاب ءَ زوتا چہ زوت چاپ و شنگ بکناں۔ منی کتاب سرجم ایں، 100 چہ گیش منی شعر منی کرا ایر اَنت، بلے منا سنگت گوشگ ءَ اَنت، سکندگ ءَ اَنت کہ وتی کتاب ءَ تو چاپ و شنگ بکن، بلے من داشتہ کہ من دیمتر انگہ من جہد کنگ ءَ آں، من شاگردے آں تنیگہ۔ اچھا ثنا بلوچ، تو باریں مارا بگوش کہ تئی پسند شاعر و تئی پسند گشندہ کئے ایں؟ منی پسند شاعر واجہ مبارک قاضی صاحب و استاد منیر مومن صاحب، میر عمر میر، سئیں پسنی ہستی ایں۔ ما ایشاں چی باز متاثر بوتگاں و اے وہدا بھی ہم متاثر آں۔ اور واجہ دلیپ رحیم، اے چار شاعر ایں کہ ما ایشاں چی متاثر آں۔ ہمیشانی سبب ءَ ما اے قد ءَ آتگوں۔ منی پسندیدہ نور خان بزنجو چی رند مسلم حمل بوتہ۔ منا دوست انگتک دوست بی، ما گوش داراں۔ ثنا بلوچ، تو بارے مئے گوشداروکاں وتی یک شعرے بگوش۔ وشیں جی جی۔ سلامت بات ئے۔ استیں یک دستونکے موانا۔ دستونکے کہ دستونکے رنگیں، کست و کینگ ءِ بازاریں۔ کست و کینگ ءِ بازاریں۔ اے دنیا گندگ و بیکاریں۔ ویراناں ہمک دمک و در، ویراناں ہمک دمک و در، ہر کس چہ وتا بیزاریں۔ گند تو ہر گورا ڈکالیں، گند تو ہر گورا ڈکالیں، اے جنگل تیوگیں ہناریں۔ واہگ کل ادا ناسرجم، واہگ کل ادا ناسرجم۔ اے شارا چے دلے بستاریں۔ پہ چنڈے نانیا محتاجیں، پہ چنڈے نانیا محتاجیں، مرچاں شر ثنا نیزگاریں۔ اے دنیا گندگ و بیکاریں، کست و کینگ ءِ بازاریں۔ اے باز وشیں گپے کہ تو جہد کنگا ئے پہ بلوچی لبزانک ءَ، پہ بلوچی توار ءَ، پہ بلوچی زبان ءَ۔ اچھا، تو باریں اے مئے گوشداروکاں بگوش کہ مرچی باندا تو چارئے کہ بازیں مئے جواناں، مئے بازیں نوک بانداتیں گشندہ آں، مئے نوک بانداتیں شاعر آں کہ آ جہد کنگا آں پہ بلوچی زبان ءَ، شعر لکھگا آں اور گشندیان ءَ دئیگا آں۔ تو باریں مئے گوشداروکاں اے بگوش کہ تو وتی چکا شعر گشندیان ءَ جی، دئے۔ باز شریں جستے۔ جی، من داتگاں طرز سنگتاں گشندہ، استاد گلاب جمعہ من طرز داتگاں، من لکھتا داتا، عدیل بلوچ ءَ من طرز داتا، طرزانی سرا من شعر لکھتا۔ اصغر مراد ءَ من داتا، گون منی شعر گوشتگے، عطا جہانزیب عطا صاحب ءَ منی شعر گوشتا، شریں سنگرے، شریں استادے، آئی گوشتا۔ گلاب جمعہ منی سئے چار شعر گوشتا، طرز ءِ سرا طرز انچو دئیں کہ من لکھاں، طرز زیادہ تر انوں طرز ءِ سرا سنگر طرز دئیں شاعر لکھناں، من لکھتا داتا۔ اچھا ثنا بلوچ، بلوچی شعر و شاعری ءَ ابید تو بلوچی تامر چارئے اور ترا چونیں تامر دوست بی، تو اے مئے گوشداروکاں بگوش۔ جی او واجہ، اے باز شریں جستے۔ الم من بلوچی تامر من سک چاری، من چارتا اور چارگاں۔ من واجہ شاکر شاد تامر چارتگاں، منا دوست بوتگاں۔ واجہ فہیم شاعر کامیڈی تامر من چارتگاں، انگہ چارگاں من۔ بلے تئی ہیالا مارا پہ بلوچی زبان ءِ دیمروئی ءَ ہاں۔ چے کنگ لوٹی؟ جی، بلوچی واسطہ باز کنگی، مارا بلوچی وتی ہستیاں، مزنیں شاعر آں، آوانی شعر وانگی آں، آوانی کتاب وانگی آں، نوک دربریں شاعر آں، ایشاں سینئر شاعرانی کتاب وانگی آں، شعر وانگی آں، او وتی گشندہ گوش دارگی آں، دلبڈی دئیگی آں، لائک کنگی آں، اور مئے نوجواناں جہد کنگی آں، فلم کامیڈی بنائیناں، ایشانی سپورٹ کنگی آں۔ مطلب بلوچی ءِ واسطہ ترا وتی زبان وانگی، الم وتی زبان ءَ بزاں، بوان، بسک، وتی شاعراں، وتی ادیباں، وتی ہستیاں، وتی ایکٹراں، گڑا آ قوم زندگ بی، آ پہ پجیاری بیت۔ اچھا ثنا بلوچ، تئی لک منتوار ایں کہ تو مئے پروگرام ءَ اتکگ ئے۔ لک منت شمئے کہ شما جہد ءَ سلام ایں، سلامت بات ئے، وژناں بات ئے کہ مئے وڑیں ناچیزاں انٹرویو ءَ گرے کائے، انٹرویو ءَ گرے دیما گوشداروک چاروکاں پیش دارے۔ اے باز شما ماشاءاللہ شریں جہدے۔ زبان ءِ واسطہ، بلوچ قوم، بلوچ راج، بلوچستان ءِ واسطہ باز شریں چیزے۔ زانتکار انچیں کہ استاں، تنگہ تک کس نزاں اے شاعرے یا ادیبے یا ایکٹرے یا سنگرے۔ شما جہدا، شما محنت ءِ بروردیں کہ شما چیزے پہچان کنائینگے بلوچستان توکا قوم و راج ءِ واسطہ باز شریں چیزے۔ شما جہد ستا کرزی۔ و چاروک گوشداروک بایدیں شما چینل ءَ سبسکرائب بکناں، لائک و کمنٹ بکناں۔ اے مئے بلوچی بلوچستان ءِ چینل ایں، مئے زانتکارانی دیوان بیش توکا۔ او بایدیں سبسکرائب و لائک بکناں، بچاراں، گوش بداراں، باز شریں چیزے ماشاءاللہ۔ سلامت بات شما، مہر دائم زندگ بات۔ ثناء اللہ بلوچ، تئی باز باز منتواراں۔ دیوان زانتکار ءِ کلیں چاروکاں، مئے اے بہر ہمدا ہلاس بوت اور انشاءاللہ دیوان زانتکار ءِ دومی بہر ءِ تہ ما گوں دگہ ازمکارے ءَ گوں شما ساڑی ایں۔